اسان سٺا هياسي، سٺا آهيون ۽ سٺا رهنداسين. فڪر ته اهي ڪن جيڪي ڳالهائيندا ڪجهه آهن، ڪندا ڪجهه آهن، ڏسڻ ۾ ڪجهه ايندا آهن ۽ هوندا ڪجهه آهن. زندگيء ۾ بحث سان جيتڻ جي بجاء مئون رهي ڪري ان کي پراجت ڪيو. ڇو ته جيڪو توهان سان سدا بحث ڪرڻ جي لاء تيار رهندو آهي، اهو توهان جي مئون کي ڪڏهن به سهن نه ڪري سگهندو. سڀ جو عرض اهو ئي، ڪر ملڻ جو وعدو ڪوئي، مان اميد ڪن ڪين لايان، ڪيئن مان ناتو نڀايان. آيو لال چئو جهولي لال.